Alors, aujourd'hui, on va continuer l'explication de l'analyse élémentaire. On va travailler avec l'analyse élémentaire. Il y a l'analyse qualitative et analyse quantitative. La différence entre ces deux analyses, dans l'analyse qualitative, on va trouver les éléments qui se trouvent dans un composé X. Alors, cette analyse consiste à identifier les éléments chimiques qui constituent la molécule. Mais dans l'analyse quantitative, on va trouver la quantité, on va déterminer la quantité de chaque élément dans ce composé. Alors, il faut, ou bien on va trouver la masse, le nombre de moles, le pourcentage massif, afin de trouver la formule empirique et puis la formule moléculaire. وانتم اسم الله عليكم اشطر مني صرتوا بالاناليز اليمنتير من بعد ما حضرتوا استاذ هيدا الشابيتر وانتم عملتوا له بريزونتاسيون باوربوينت. طيب, vous pouvez écrire, yalla, écrivez la définition de l'analyse qualitative et l'analyse quantitative. Y a-t-il de questions sur l'analyse qualitative ou quantitative? Y a-t-il de questions? Non. Non. Bien. Yeah. بس تخلصوا استاذ اعطوني خبر ننقل على السلايد اللي بعده. أنا خلصت يا أستاذ. أنا هيك. يا أنا كمان خلصت. اوكي. Estimation مكتوب de يا cas. أستاذ. نعم. Oui, écrivez. آخر فراز ما في داعي نكتبها، آخر فراز تحت، l'oxyde de cuivre. فإذا, rapidement,
Vous avez déjà étudié ça, vous avez déjà préparé ça, l'analyse qualitative du carbone. Si on a un composé X, on fait brûler ce composé. Alors, si ce composé contient de carbone, il y a dégagement de dioxyde de carbone. Comment peut-on mettre en évidence la présence de dioxyde de carbone? Si on relie le milieu réactionnel à un tube contient de solution de l'eau de chaux, si l'eau de chaux devient troublée, alors il y a du dioxyde de carbone. Tout simplement. La présence de dioxyde de carbone indique la présence de carbone. Même chose si on a un NaOH ou KOH. يعني إذا مش eau de chaux ممكن أنا أحط NaOH ممكن أحط KOH ثلاثتهم نفس الشيء أستاذ même travail. واضح؟ واضح. فإذا بالإكزامان بيجي بيقول لنا par exemple إنه عملنا combustion لكomposé X اوكي وهذا الميليو réactionnel relié à un tube contenant مثلا solution de l'eau de chaux. L'eau de chaux devient troublée et la masse de l'eau de chaux augmente de 2,2 grammes. أول شيء l'eau de chaux devient troublée يعني هون analyse qualitative يعني il y a du dioxyde de carbone. هلا augmente de 2,4 grammes par exemple. هون اساس بدنا نشتغل هلا على الاناليز quantitative pour trouver la masse de carbone et puis le pourcentage massique de carbone. Esthez, si vous n'avez pas préparé cette leçon, est-ce que vous trouvez ça facile comme maintenant? شو رأيكم؟ إنه مفيد أخذنا فكرة قبل ما نبلش فيه. ميرسي جوي. مش بس وي أستاذ أنا كثير فاهمة هلا. هيدا الهدف كان أستاذ، أبدا ما كان الهدف إنه بدنا نعذبكم ببريباراسيون باوربوينت، كان الهدف إنه هيدا الشابيت يلي المفروض كنتوا تدرسوه بكلاس 11 أكيد مجموعة كبيرة ما درسته للأسباب اللي كنا عايشينها، فكان الهدف تعملوا ريفيزيون تعملوا بريباراسيون. لو كل حدا فيكم أخذ 50% من البريباراسيون أنا أعطيته 50% بنكون استفدنا بالوقت وبالمعلومات. لأنه أكيد لو إنكم مش محضرين كنت هلأ أنا عم بحكي لحالي وإنتوا مش معي أبدا. شو عم بيحكي الأستاذ؟ أكيد مش مين. نعم. بتذكر السنة الماضية وقت كنت تبعت لنا إنه شو بدي أعمل فيكم بس ترجع تفوتوا على المدرسة. وي. بس شو أنا كنت قايل؟ أنا أكتر واحد كان حيعمل فيه بس فوت على المدرسة ما كنت أحضر شيء. ما كان يبين عندي مين عم بيشوف الملفات ومين لا. وأساسا أستاذ يعني إحنا كنا عارفين الوضع بس كنت عم جرب قد ما فيي لأنه عارف إنه هودي حتعوزوهم ترمينال، فبغض النظر لو كنت أنا أستاذكم أو مش أنا أستاذكم كان المفروض إنه هالمعلومات تاخدوها لحتى ترتاحوا ترمينال. بس أنتوا بتعرفوا فأنتوا دايما مثل ما بيقولوا بتتشاطروا علي، بتعرفوا قد ايه بعزكم. اوكي فبتقول الاستاذ بعزنا يلا ما حيحكي شيء. لا أنا كمان ريح ضميري كنت نزلهم بس ما حضروا نفسيات. ببين عندك أنا شاطرة بس ضميري بيكون مرتاح. أول شيء كنت تدرسه رجعت صرت جمعهم كل سبت وأحد إلا خيي تعال اشرح لي اللي بعته الأستاذ. يعني كنت تسمعوا شيء منهم. ايه بس أما مثلا أستاذ المات يبعت دفورات هيك حل كم سؤال من الدرس وانسى. يعني إنه كنت عارف إنه يعني هلا هو استاذ كان إنه ما كنا قادرين نتابعكم بشكل أفضل، هلا يمكن عم قادرين شوي نتابعكم من خلال إنه عم نطلع أونلاين وكمان عم تفهموا أكثر صورة المعلومات لأنه كمان في تواصل مباشر بيننا وبينكم مش عم ببعت فيديو.
Bonjour monsieur, سوري كان عندي شوي مشكلة انترنت. سافا لما استاذ اتركي مجال وكفي معنا. يلا استاذ قد خلصنا التدريب. يعني ان دومي باج او ان باج ما بعرف. احنا بس كتبنا هيدا السلايد هلا ببعت لك اياهم. وهلا هيدا الدوزيام سلايد. يلا خلصنا نقل. يا استاذ لما اعملي سكرين شوت استاذ لهودي الدو باج وبتكفي معنا. استاذ بعت لها اياهم. اوكي خلاص ماشي رح ابعت لهم هايدي. ميرسي. يلا استاذ هول بنحفظهم مش هيك؟ وي. لا الرياكسيون ما بدنا نحفظهم استاذ ابدا، بس بنحفظ هيك يعني بنشوف الرياكسيون اون جنرال. نحن اللي بهمنا الاناليز كونتيتاتيف، لي ترافاي بالاناليز كونتيتاتيف. اللي تحت اخر شيء سي اون رياكسيون اسيدو بازيك ما بنكتبها؟ لا الاخر فراز ما تكتبوها. سي اون رياكسيون اسيدو بازيك، يعني هي الرياكسيون بين السي او 2 والان او اتش، هي رياكسيون لانه الغاز كربونيك بوسيد دي بروبريتي اسيد. استاذ ليش في بروبريتي اسيد مع انه ما في اشتراك فلوسي؟ نعم له بروبريتي اسيد مع انه ما في لا اشتراك فلوسي. هو انت عم تحكي كسوليسيون. لما نقول سوليسيون يعني السي او 2 بقلب المي بخلي من الاو بيطلع اتش بلس، بترجع بتاخذها الاو اتش مو. ايه Yeah. On continue. L'analyse quantitative. Soit une masse M totale du composé organique à analyser. L'équation de formation de gaz carbonique. طب أنا هيدا الكومبوزي عملت له combustion. شو يعني؟ يعني إذا في بقلبه كربون va réagir مع ال O2 pour former le CO2. بقينا بالسؤال la masse dans le tube augmente de combien? Par exemple de 2,2 grammes. يعني هيدا الماس اللي هو الاوجمنتاسيون اوكي هو استاذ عباره عن الماس للسي او 2 فورمي. فإذا هذا l'augmentation correspond à la masse de dioxyde de carbone. Comment peut-on calculer بس قطعت عندي الكلام. OK. Comment peut-on calculer la masse du carbone? Si on a la masse de dioxyde de carbone, alors on peut trouver le nombre de moles de dioxyde de carbone. Et puis, d'après l'équation qu'on a C plus O2 dans CO2, le nombre de moles de carbone est égal au nombre de moles de CO2. Et par suite, on peut trouver la masse de carbone. Oui, Ali Harez. بس قطعت عندي الكهرباء من لما بلشت سلايد انه حكيت انه الماس عن الماس وما عادش سمعت شيء.